کولے کنے؟ 2 کلو بہوں ہے؟ مرچ پاؤ۔ تو حساب رکھیا کہ اے گوشت وی 2 کلو ہے کہ کولے وی 2 کلو ہوسن۔ 2، 3 کلو پائی دے یار کولے۔ او کوئی بھائی 5 کلو بہوں ہے یار۔ 5 کلو پائی دے۔ جیڑے بچن کہ ہتھ سیکسن نا۔ دعوت کھادی ہے کہ کیہا جا محسوس کیتے؟ کوئی کمی ایسی کوئی وچ؟ سر، کوئی کمی نہیں سی، ماشاءاللہ۔ بھائی صاحب ہوراں سوہنی بوٹی تیار کیتی سی، صحیح برابر نے مسالے سن، ہر چیز بہترین سی، کھانے وی سواد آیا، ادھروں گپ شپ لگی ہے، تے ادھروں موسم وی بڑا سوہنا، تے صحیح پراپر ماحول بنتا ایک۔ احسن صاحب، کیہا جیا رہیا مسالہ شالہ؟ اچھا رہیا جی، اللہ بھائی کی زندگی دے تے بھائی اس طرح ساڑے نال کم شم کرنا رہے۔ تے بھائی نے اساں شکر گزار ہاں کہ بھائی اساں کی دعوت کھوالی ہے۔ نال بھائی لیاقت ہور گئے، اساں جائی رہے ہاں کاکڑے بازارے وی سامان نے اساں۔ بھائی، کیڑا کیڑا سامان چاہینا؟ جلے آں مرغا گھننے واسطے بازارا چوں، نالے ہور کچھ چیزاں گھننیاں اساں۔ اچھا۔ مسالہ شالہ آنساں۔ اے مسالہ شالہ لائی نے ہو؟ جی ہاں۔ چلو جی، تساں بازار وی اپنا دسنے آں کاکڑا تھوڑا بہتا کہ جلنے آں، چیزاں شیزاں وی نے، او وی تساں دسنے آں، سبزی نی دکان، مرغے نی دکان شکان، کہ چلو جلنے آں ہن بازارے نی سائیڈ۔ بھائی، کتنا مرغا آکھسو؟ اے استاد جی، 2 کلو مرغا بناؤ نا، کہ بوٹی ہولی رکھنی ہے۔ اوئے اگ کے نال دھواں نہ ہوئے، پھر کہ اگ مزے نہیں دینی، مزے زیادہ دھوئیں نا ہی ہونا وے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنے آں جیڑے بندے چینل تکنے او سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ پاک نے حکم نال عافیت نال ہوسو۔ میں سوہنا میزبان جنید غفور ایک نئی ویڈیو نال حاضر ہاں۔ اج موسم وی بڑا بارش آلا ہے، سردی وی کافی زیادہ ہے کہ اس وجہ نال اج اساں اپنے گھرے نے باہر، اسی چبارہ آخنے آں، اساں اج اتھے موجود ہاں کہ اتھے کوئی ٹکا بوٹی نا کوئی انتظام کرنے لگے ہوئے کہ اچھو اسی نال چبارہ وی دسنے آں کہ نال ٹکا بوٹی وی بنانے آں کہ او وی انجوائے لے کرساں کہ او وی تساں نال دسنے آں۔ چبارے جلنے جو پہلے میں تساں اپنے گھرے نی لوکیشن، جس طرح چبارے نی لوکیشن ہے، اسے سمجھائی چھوڑنا۔ جس طرح کہ اس وقت تکنے او لگے ہوئے، اے جلے مین روڈ اپر چڑھو، اسی اساں مشین آخنے آں چکی نی کہ اتھوں اپر اچھو تھوڑا جا، تے ادھر اساں چبارہ وے، اس سائیڈ۔ او اپر ہے جیڑا، او اساں چبارہ۔ تے اے جیڑی اپلی روڈ ہے، اے اساں نی اپلا جیڑا محلہ، محلہ چک غازی، ادھر لئی جانی ہے۔ تے ہن جلو تساں چبارہ دسنے آں کہ نال تساں موسم وی تھوڑا انجوائے کرانے آں۔ ہن جلنے آں اندر، تساں اپنا چبارہ دسنے آں۔ سب توں پہلے کہ تساں جگہ دسنے آں، جیڑی اس ویلے بیلی پئی وی ہے قسم نی، اتنی استعمال وچ کونی، بس لکڑیاں شکڑیاں رکھنے واسطے ہے۔ اے جیڑی سامنے جگہ ہے، تکو لکڑیاں پئیاں، اس تو بعد بالن پئے ہے، سردیاں واسطے بوٹے شوٹے کڈھائے سن اپنے، تے او رکھی ہے۔ ادھر تساں دسنے آں، اے جیڑے امروداں نے بوٹے ہن، کہ پھل لگے اجے وی، کہ کچھ کھائی وی رہے آں۔ اس تو علاوہ اے خوبصورتی نا بوٹا وی ہے، اس نا ناں کونی پتا کہ اس نا ناں کیا آخنے اسی۔ اس تو علاوہ تساں ادھر دسنے آں، اے مالٹیاں نے بوٹے ہن، انہاں نے پھل شل لگے سی، لیکن اے وی کھائی رہے آں اساں۔ اس تو علاوہ ادھر وی مالٹیاں نے بوٹے ہن، اس تو بعد امروداں نے بوٹے۔ اے بوڑا نا بوٹا وے، اے فیصل آبادوں اساں آندا سی، گڈی نی ڈگی چ بائی گیا، اتھوں پٹی گیا۔ امید کہ کون سی، لیکن ہوئی گیا، اللہ نی قدرت ہے۔ اس تو علاوہ تساں دسنے آں اگے، اے بوٹے شوٹے کنڈائے ہوئے ہن، کافی اچے ہوئی گئے سن، 3، 4 سال ہوئی گئے سن، کون سی کنڈایا۔ اس وجہ نال اے تکی سکنے ہو کہ بوٹے کیڈے کیڈے بڑے نا، لاڑ ہوئی جانا پھر۔ ہن تساں ادھر دسنے آں، اساں اتھا مال شال رکھیا ہونا سی کچھ عرصہ پہلے، ہن کونی کہ اساں او وی جگہ چیک کرانے آں۔ اے برانڈا ہونا سی مال شال اندر بننے واسطے، سردیاں وچ ہوئی گیا خاص کری کے۔ اس ویلے مال کا کونی، لیکن اساں سٹور نے طور پر اسی استعمال کری رہے ہاں۔ اے لکڑیاں سن، اساں کل ہی رکھی چھوڑیاں سن اتھے، بارش نی وجہ نال کہ سجی جاسن، کہ ہن اے سکی ہن کہ جلے لوڑ ہوئے اتھوں چائی کے اپر ہی نی جاساں۔ اے وی باہر کھلڑیاں بنتیاں ہن، گرمی باہر بننے سا یا سردیاں وچ اگر دھپ شپ پے گئے تاں وی باہر بنی سکنے ساں۔ بڑا اچھا سیٹ اپ بنتے آ۔ ہن اساں جلنے آں چبارہ وزٹ کرانے آں مکمل۔ ایسوں تکی سکنے ہو باغ شاغ لگے آ، خوبصورت ترین جسی آخنے۔ اے بلی گل ہونی ہے لگی ہوئی اتھے اس ویلے۔ می شک ہے اساں اپر اگ بالی ہوئی ہے، اے بلی وی اگ سیکن تکی، اے نا تھوڑی اس سائیڈ لئی گئی ہے، میں سمجھا اے وی اگ سیکن جلی ہے۔ جلنے آں ہن اپر۔ السلام علیکم۔ واہ جی واہ بھائی، بڑا بندوبست کیتے ہے سردی نا۔ جی ہاں۔ آؤ نا، تھا بہت آنا۔ کیا ہی بات ہے۔ کیا بھائی ہوئی رہیا پھر؟ اے سموسے کھانے آں، احسن صاحب بناندے نے سموسے۔ اچھا۔ اور جی احسن صاحب، کیا مصروفیات ہیں پھر؟ کوئی نہیں جی، بس بارش ہوئی گئی تھی۔ واہ جی واہ۔ اے تساں قاضی صاحب؟ کوئی نہیں، نال تو کوئی سموسے کھائی رہے ہیں۔ واہ جی واہ۔ واہ، اگ کے نال دھواں نہ ہوئے، پھر کے اگ مزے نہیں دینی۔ مزے زیادہ دھوئیں نا ہی ہونا ہوئے۔ تے ہن اساں وی اگ سیکی رہے ہیں جی، ٹھنڈ ہے کافی۔ پھر کسا مارا پھر؟ بھائی، او نال ہتھ ہوئی گئے بھائی، کیا ہویا پھر؟ عثمان نا نمبر میں بنانا جیڑا۔ ہاں، تو بنا نا۔ عثمان کیڑا؟ کلس عثمان؟ کلس، ہاں۔ ارطغرل نا مڑا۔ موسم تکی سکنے ہو جی۔ او بھراوا، دھپ نکلنا شروع ہوئی گئی ہے تھوڑی تھوڑی۔ انی دھپ جسی آخنے نا، او ہے نکلی ہوئی۔ اے تکو جی، بوٹے شوٹے دھون گئے، دھوڑ بہی گئی ہے، روڈاں وی دھون گئیاں ساریاں۔ کتنا خوشگوار موسم ہوئی گیا۔ یہ بغیر فلٹر چوں تساں تکو کتنے سوہنے بوٹے لگنے۔ پتہ لگنا انہیں پالش کیتے آ یا لسٹر مارے آ انہاں پر۔ ایسا چبارے بیٹھے ہوساں کہ پروگرام بنی گیا کہ ٹھنڈ ہے اج کل، چلو کوئی ٹکا بوٹی لانے آں۔ تے ماڑے نال بھائی لیاقت ہور گئے، اساں جائی رہے آں کاکڑے بازارے وی سامان نے واسطے۔ بھائی کیڑا کیڑا سامان چاہینا؟ جلے آں مرغا گھننے واسطے بازارا چوں، نالے ہور کچھ چیزاں گھنیاں اساں۔ اچھا۔ مسالہ شالہ آنساں۔ اے مسالہ شالہ لائی نے ہو؟ جی ہاں۔ چلو جی، تساں بازار وی اپنا دسنے آں کاکڑا تھوڑا بہتا، کہ جلنے آں چیزاں شیزاں وی نے آں، او وی تساں دسنے آں، سبزی نی دکان، مرغے نی دکان شکان، کہ چلو جلنے آں ہن بازارے نی سائیڈ۔ رنگ دے ویکھے سوہندے، چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجناں وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مز بھائی، کتنا مرغا آکھسو؟ اے استاد جی، 2 کلو مرغا بناؤ نا، کہ بوٹی ہولی رکھنی ہے۔ ایسا مرغا ہی نیندا ہویا کہ ہن اگے بھائی لیاقت او باسن کے ہن اگے ہور کیا ہننا ہوئے۔ بھائی، ہن اگے ہور کیا ہننی ہے چیز؟ تو دہی گھننا۔ اچھا۔ مسالے گھننا تے ہور نیمبو گھننا۔ بس؟ بس۔ چلو جی، ہن اگے جلی گیا، دو ترے چیزاں رہنیاں، او ہننے آں۔ اے ہن نیمبو ہننا آئے آں۔ بھائی، کتنے نیمبو بون؟ کلو اک بون؟ 50 نے؟ ہاں۔ اے تھوڑے نہیں ہونے؟ چلو۔ کدھر گئے بھائی؟ دوریاں نے، او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اے تھوڑا جہا دوا دے جی، ڈاڈا جیہڑا نہیں ہونا۔ اے نہ، نہ، وہ ووٹ پان لگے۔ دوا کنڈا لاؤ۔ کنڈا لا دو۔ او یہ بنا۔ یہ بنان لگے تے۔ ہو گیا 500 گرام۔ ہو گیا۔ کتنے لیا؟ اے بھائی تکے پیسے حساب ہی دینا پیسی۔ وہ آیا حساب ہی دینا پیسی نا۔ اے بھائی ٹوپی بڑی فٹ لائی ہوئی ہے، کتھوں آندی ہے؟ لنڈے کو۔ نہ جی، اے پھر کلی آندی، اساں سے کون نے آندی؟ اے کتنے گوجے رکھے ہوئے نے؟ وہ بہت سارے پائے ہوئے۔ جس پاسے ہتھ مارنے ہو، پیسے ہی کڈنے ہو لگے ہوئے۔ اے تکو ہزاراں نے وی نوٹ ہے نا۔ ہیلو جی۔ اے کتنے دیا؟ 60۔ اے اے لو 60۔ 60 نہ دینے، 100 دے دے۔ ٹھیک ہے جی، اللہ والا ہے۔ بھائی جی، ہن کہہ رہنا؟ ہن رہی گیا خالی مسالے ہن کرنے۔ اگوں لبھسی سٹورے پروں۔ آہو۔ چلو جلو پھر۔ ہاں جی عاطف صاحب، کیا بنائی رہے ہو؟ یہ آ تکو چپس۔ واہ جی واہ۔ چپس کراڑے۔ ٹھنڈا موسم ہے، چپس کھاؤ گرما گرم۔ واہ جی واہ، اور کیا کیا ہے اج جناب بنائے تازہ؟ اور انڈے نے، پکوڑے نے۔ ٹھیک ہے۔ اس موسم چ عوام کیا زیادہ پسند کرنی ہے کھانا؟ اے پکوڑے تے سموسے۔ ٹھیک ہے، انڈے شنڈے اتنی عوام نہیں پسند کرنی؟ انڈے کرنے پر گھٹ ہی کرنے۔ جی، زیادہ پکوڑے سموسے۔ صحیح ہے۔ اے تکی سکنے ہو جی۔ اے سردیاں نی سوغات ہے جی۔ کیا ہے سردیاں؟ واہ جی واہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جاری رکھو جی۔ اے عدیل صاحب ہن ساڑے، اے دودھ سپلائی کر رہے ہیں ساڑے کھاکڑے۔ دودھ؟ ہاں، اے عدیل صاحب ہن ڈیرا بنایا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کم جاری رکھو، کوئی نہ کوئی کم کرنا ہی چاہیے نا بندے کی۔ کولے کتنے؟ 2 کلو کو ہے؟ مرچ پاؤ۔ تو حساب رکھیا ہے کہ اے گوشت وی 2 کلو ہے کہ کولے وی 2 کلو ہوسنے۔ وہ 3 کلو پائی دے یار۔ او کوئی بھائی 5 کلو بون ہے را۔ 5 کلو پائی دے۔ جیڑے بچنا کہ ہتھ سیکساں نا۔ ایسا سارا سامان ہی نہیں ہے کہ بھائی لیاقت ہور ہن باسن کیا کیا سامان آندا ہوا ہے، کہ اسی ہن کسا کسا مسالہ لانا ہے۔ مرغا۔ مرغا ہوئی گیا بھائی۔ 2 کلو۔ اس تو علاوہ؟ دہی ادھا کلو۔ سارے نیمبو آندے نے۔ ٹھیک ہے۔ تے مسالہ۔ تندوری مسالہ لگسی اج۔ آہو۔ اے تیل سریاں نا۔ اے بوٹیاں پلانے واسطے ہے؟ ہاں جی۔ تے اے کیا آندا اے؟ اے کولے۔ واہ جی واہ۔ اے کیا بھائی صحیح لوہا کری چھوڑے کہ؟ ہاں۔ ہن اساں مسالہ شالہ لانے آں کہ اس تو بعد پھر دسنے آں بوٹی شوٹی بنانا کہ اساں نال ہی رہو۔ ہاں جی لیاقت صاحب، کونی اگ بلنی لگی وی؟ بس پکھن لگی ہے جی، بل بل، بلے بلے بلی۔ بلی اسی اج؟ کیا امید رکھاں؟ امید رکھی کہ نا، تھوڑا تکی کہ نا، ہن بلنی کس طرح ہے، تک کوئی نہ۔ اے پکھا شکھا نہیں بھائی کوئی اپر پھرنے؟ پکھا مارتا نا، بس اچھا، اے تھوڑی اگ لگن دیو۔ جی جی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، جاری رکھو، جاری رکھو کم۔ ہاں جی لیاقت بھائی۔ جی۔ کتنیاں کو ہوئی گئیاں نا؟ بس ادھیاں ہوئی گئیاں نا، ادھیاں رہی گئیاں۔ رنگ ہے بڑا سوہنا لگنا لگیا ماشاءاللہ۔ لیاقت بھائی بڑی محنت کیتی ہے جی، اللہ پاک توڑ چاڑھے اسی۔ نہیرا وی پینا لگیا بلیں بلیں۔ ایسا تکی سکنے ہو جی۔ اے جی بوٹیاں تیار ہوئی گئیاں۔ دھواں وی نکلی رہیا۔ روٹیاں وی آئی گئیاں۔ اے ہن اساں کھانے آں کہ اے اساں چبارا وی ہے اندروں، چھوٹا سا چبارا۔ ڈیک شیک وی پے ہے، جے کوئی ضرورت پے نعتاں شعتاں نی یا گانیاں نی، او وی لائی سکنے ہو۔ اس تو بعد سردی ہے، ہیٹر وی چالو ہے۔ ایسا ٹکا بوٹی نا اتھے پروگرام رکھیا سی، اساں دو دوست آئے سن، انہاں کی اساں انوائٹ کیتے سی کہ اے لیاقت صاحب ہن اساں نال، زیادہ تر انہاں ہی سارا کم کیتا ہوا ہے، مسالہ وی انہاں لایا ہوا ہے، اس تو بعد بنایا وی انہاں ہوا ہے کہ ہن انہاں کو پچھنے آں کہ انہاں جیڑیاں بوٹیاں کھادیاں نے، انہیں کیہو جی لگیاں نے؟ بس ٹھیک ہے، بہت ماشاءاللہ صحیح بنتیاں۔ صحیح؟ جی ہاں۔ مسالہ شسالہ ٹھیک لگیا سی؟ جی ہاں۔ چلو جی، ہن اساں جیڑے مہمان آئے سن، انہاں کولوں پچھنے آں کہ انہاں کی جیڑا دعوت اساں دتی ہے، او انہیں کیہو جی لگی؟ حسن صاحب، کیہو جیا رہیا مسالہ شالہ؟ اچھا رہیا جی، اللہ بھائی کی زندگی دے تے بھائی اس طرح ساڑے نال کم شم کرنا رہے۔ تے بھائی نے اساں شکر گزار ہاں کہ بھائی اساں کی دعوت کھوالی ہے تے بہت چنگا لگا۔ ٹھیک ہے۔ جی، السلام علیکم جی۔ ہاں جی، حسین صاحب۔ ٹھیک ہو سر، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے، تساں سناؤ؟ سر، شکر اللہ پاک نا، سر سناؤ۔ دعوت کھادی ہے کہ کیا جا محسوس کیتے؟ کوئی کمی ایسی کوئی وچ؟ سر، کوئی کمی نہیں سی، ماشاءاللہ۔ بھائی صاحب ہوراں سوہنی بوٹی تیار کیتی سی، صحیح برابر نے مسالے سن، ہر چیز بہترین سی، کھانے وی سواد آیا، ادھروں گپ شپ لگی ہے، تے ادھروں موسم وی بڑا سوہنا، تے صحیح پراپر ماحول بنتا ایک۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی۔ امید کرنے آں جیہڑا اج نا اساں ولاگ تکیا، اساں بہت پسند آیا ہوسی۔ کہ مکی دیو اجازت اپنے میزبان جنید غفور کی، کہ بہت جلد ملساں ایک نئی ویڈیو نال۔ تب تک اللہ حافظ، کہ فی امان اللہ۔ ونگ نالوں اک پردیس ربا۔